پاک نبی، او حسن دا ویر حسین، جیندا جسم اچ خون حلالی ہے، او بشار دا پیر حسین۔ جیندے جسم اچ خون حلالی، اوندا پیر حسین، جیندا جیندا حسین پیر ہے، ہتھ چا کے ٻولے سبحان اللہ۔ میں پیا آہدا جیندا جسم اچ خون حلالی ہے، او بشار دا پیر حسین۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا غلام۔ اے فرمائش اڄ نہ سݨ گھنو، ولا سݙیسو، ولا میں سارے سݨوا ݙیساں۔ آؤ میرے آقا دے غلامو، توجہ فرماؤ۔ میرے آقا دے غلامو، میرے ول غور کرو۔ بابا جی، جیڑھے ویلے میرے امام کربلا دی زمین تے ساریاں قربانیاں ݙتیاں۔ جوانو، جملے ݙو یا چار پڑھݨ، تہاݙے واسطے پڑھݨ، اللہ واسطے ضائع نہ کرائے۔ قبلہ، جیڑھے ویلے میرا امام زین توں زمین تے آیا ہے، اے کمینہ بے ایمان شمر میرے امام دے سینے تے سوار ہویا ہے۔ میرے امام نے ویکھیا ہے، فرمایا، او شمرا، ایں سینے توں لہہ ونڄ، اے او سینہ ہے جتھاں میݙا نانا محمد بوسے ݙیندا ہا۔ مرحبا، حوصلہ، حوصلہ، اللہ تہاݙے ہنجو قبول فرمائے۔ میرا امام آہدے، ظالما، ایں سینے توں لہہ ونڄ، اے او سینہ ہے جتھاں میرا بابا علی چمدا ہا۔ اے او سینہ ہے جتھاں میری اماں زہرا پیار کردی ہئی۔ توں پلیت ہے، سینہ پاک ہے، لیکن او دنیا دا کتا ہا، جملے آلیو، جیڑھا سینے توں نہیں لتھا۔ میرے امام نے ویکھیا ہے، امام جیڑھی ڳل کیتی ہے، جواناں واسطے جملہ ہے۔ اللہ کرے میں پڑھ ونڄاں، تہانوں سمجھ آ جائے۔ جوان ٻیٹھے ہو، تساں وی بھرا ٻیٹھے ہو، اللہ کرے بھراواں دیاں جوڑیاں سلامت ہوون۔ کیڑھا نال ہوندے بھراواں دا؟ آ میں تیکوں ݙسی ونڄاں۔ میرے امام ویکھیا ہے، جنہاں ظالم سینے توں نہیں لہندا۔ میرے امام فرمائے، اڄ لہہ ونڄ میݙے سینے توں، تے کجھ کریاں شمر حیا اے، جتھے ول ول خنجر چلیندا ٻیٹھے، اے رسول دی بوسہ گاہ اے۔ فرمایا، اڄ ہووے ہا عباس بھرا، اڄ ہووے ہا عباس بھرا، او تیکوں ݙیوے ہا سمجھائے، تیکوں لڳ پتہ ویندا جو بھیݨیں دے او کیویں قتال کریندے بھرا۔ حوصلہ بابا، میں آہدا ہاں، اللہ واسطے میں پورے پاکستان اچ آہدا وداں، کہیں دنیا دی خاطر بھرا نال جھڳڑا نہ کرے، کہیں زمیناں دی خاطر بھرا نال نہ لڑے، کہیں ذال تے ٻال دے آکھے لڳ کے بھرا دا بوہا نہ چھوڑے، بھرا نال برادریاں نہ مکاویں، بھرا ٻڈھڑا ہووے، بھرا ہوندے، بھرا پنگوڑے وچ ہووے، بھرا ہوندے۔ تیکوں کیا پتہ بھراواں دی شان دا؟ میں میلسی دے اندر ڳالھ چا کیتی، بندہ ٻول پیا، حقانی صاحب ذرا ݙسا، بھراواں دی شان کیا ہے؟ میں کہ پچھݨا چاہندیں، میری مدینے والی سیݨ کولوں پچھ، جیڑھی پیرے کڈھ کے اکبر دے روندی ہئی۔ اگر پچھݨا چاہندیں، میری شام دی مسافرہ سیݨ کولوں پچھ، جیڑھی کربلا دی شام تک حسین دے سر تے اکھ نہیں تھی اٹائی۔ اگر پچھݨا چاہندیں، میرے امام سجاد کولوں پچھ، جیندے سامݨے ظالم اکبر دے سینے نیزہ مارے، 40 سال اکھ توں رت دے نیر وہائن۔ اگر بھرا نہ سمجھ آوی، آ میں ݙسی ونڄاں، خود میرے مرشد حسین کولوں پچھ، اتے او کیویں میں آکھیا ہے، او شالا ترٹن نہ ماݨ بھراواں دے۔ حوصلہ میرے ویرو، حوصلہ۔ او شالا ترٹن نہ ماݨ بھراواں دے، تے مک ویندی ساری آس، او پتر نہ ہووے دنیا تے، ہو ویندے وقت وی پاس۔ تے شبیر شمر نے پچھیا، تیݙا کن ڳیا ویر عباس؟ تہاݙے ہنجواں نوں سلام۔ او گملان لیو، ڈیرے دی سرزمین دے غیرت مند مسلمانو، اللہ تہاݙے محبتاں ہمیشہ سلامت فرماوے۔ میں پڑھدا جاواں، او شالا